صدر مملکت آصف علی زرداری ءَ چہ بلوچستان ءِ وزیر عبدالرحمن کھیتران ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ سرجمیں سیاسی، معاشی، سیکورٹی جاورحال ءِ سرا گپ ءُ تران کنگ بیتگ۔ صوبائی وزیر زراعت حسن زہری، اورنگزیب کھیتران ہم اے موہ ءَ ساڑی بیتگاں۔ صوبائی وزیر عبدالرحمن کھیتران ءَ آصف علی زرداری ءِ جان سلامتی ءِ واستہ نیکیں واہش درشان کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ جھالاوان عوامی پینل ءِ سروک میر شفیق الرحمن مینگل ءَ گوں ایوان صدر ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ صوبہ ءِ بلوچستان ءِ پدمنتگی ءُ نگیگیں جاورانی بابت ءَ تفصیلی گپ ہال بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہانی گیش ءُ گیواری ءِ واستہ کوشست کنگ ءَ اِنت۔ اے نیام ءَ دگہ چے گپ ہال بیتگ؟ بلوچستان ءَ 28 لکھ ءَ چہ گیش چک وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ چہ زبہر اَنت۔ بنشون ءِ ردا صوبہ ءَ 22 لکھ چک سرکاری ءُ نجی اسکول ءَ وانگ ءَ اَنت۔ صوبہ ءَ 3694 اسکول غیر فعال اَنت۔ پارلیمانی سیکرٹری برائے اسپورٹس مینا مجید بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان سرکار صوبہ ءِ ورناہاں گہتریں موہ دیگ ءِ واستہ اولی روچ ءَ چہ ایکٹیو اِنت۔ صوبہ ءِ ورناہانی ٹیلنٹ دیما آرگ ءِ واستہ اسپورٹ اکیڈمی جوڑ کنگ جوانیں گامگیجے۔ اے ہیال ءُ لیکہ آئی ءَ گوستگیں روچ ءَ بلوچستان ءِ لیبیاں گوں کتگ اَنت۔ آئی ءَ اے گپ بلوچستان حکومت ءُ ڈی ایچ اے انتظامیہ ءِ نیام ءَ لیب کنوکانی واستہ نوکیں آسراتیانی گوما اکیڈمی ءِ جوڑ کنگ ءِ واستہ مفاہمت نامہ ءِ سرا دستخط کنگ ءِ مراگش ءَ کتگ اَنت۔ بلوچستان سرکار ءِ ربالکار شاہد رند کراچی پریس کلب ءَ سر بیتگ ءُ نوک گچین بوتگیں عہدیدار ءَ گوں گند ءُ نندے کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ نیمگ ءَ چہ پلانی گلدستہ ءَ پیش کتگ ءُ ڈیموکریٹک پینل ءَ گچین کاریاں سوبمندی ءِ سرا مراد بادی داتگ۔ نیکیں واہش ہم درشان کتگ۔ گند ءُ نند ءَ آزاد اظہار، احوالکاری ءُ جیڑہ ءَ ہم آہنگی ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ ماشکیل بازار ءَ ہور ءَ پد جاورحال نگیگ اَنت۔ مارکیٹ ندی ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ جتائیں دمگاں ہورانی آپ اوشتاتگ، چرشی ءَ مہلوک تکانسر اِنت۔ نہادیاں آہاں مشکل پیش آہگ ءَ اِنت۔ لس مہلوک ءَ لوٹ کتگ کہ انتظامیہ اے درگت ءَ نوٹس بزیریت۔ کوئٹہ ءَ بلوچستان پولیس ءِ 101می بیچ ءِ پاسنگ آؤٹ مراگش برجم دارگ بیتگ۔ 101می بیچ ءَ 1689 ریکروٹس پاس آؤٹ بوتگ اَنت۔ پاس آؤٹ بوتگیں ریکروٹس ءَ 385 زالبول ہوار اَنت۔ آئی جی پولیس بلوچستان معظم جان انصاری ءِ ہاسیں مہمان ءِ بستار ءَ ساڑی بیتگ۔ انسپکٹر جنرل پولیس معظم جان انصاری ءَ 101می بیچ ءِ پاسنگ آؤٹ پریڈ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ بھرتی بوتگیں مردم وتی ذمہ واری ءَ گوں ایمانداری ءَ گوں وتی فرض ءَ پیلو بہ کناں۔ بلوچستان ءِ سرکاری ملازمانی 40 ءَ گیش گلاں بلوچستان گرینڈ الائنس ءِ نام ءَ چہ مزنیں اتحادے جوڑ کتگ۔ اتحاد ناروا پنشن اصلاحات، نجکاری ءُ صوبائی سرکار ءِ نیمگ ءَ چہ ملازمانی گلانی ہلاپ انتقامی کاروائی ءِ ہلاپ جہد اِنت۔ دیوان ءَ بلوچستان گرینڈ ہیلتھ الائنس ءِ پلیٹ فارم ءَ چہ پنشن رولز، ریکروٹمنٹ پالیسی، نجکاری ءُ ایدگہ سرکاری پیسلہانی ہلاپ یکجائی ءَ جہد بنا کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلع موسم سارت ءُ ہشک بیت، جبکہ گوریچانی دمگاں موسم گیش سارت بیت۔ ہمے وڑا سندھ، پنجاب، خیبر پختونخوا سارتی ہم ترند بیت۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ حکومت ءَ چہ لوٹ کتگ کہ بلوچستان ءِ معدنیات ءِ سرا عوام ءِ حق تسلیم کنگ بہ بیت۔ لیاقت بلوچ ءَ وتی بیان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ قبائلی جیڑہ ءَ ہلاس کنان ءَ قومی جرگہ جوڑ کنگ بہ بیت۔ نائب امیر جماعت اسلامی پاکستان ءَ اے ہم گوشتگ کہ بلوچستان ءِ زر ءَ چہ ٹرالر مافیا ہلاس کنان ءَ دمگی دریا وردناں تحفظ دیگ بہ بیت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ 2025 ءَ ایم ایل 1 کراچی داں پشاور ءُ قراقرم ہائی وے فیز 2 ءَ کار بنا کنگ بیت۔ پاکستان national council of the arts ءِ چینی اسپرنگ فیسٹیول ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ملک ءِ جتائیں بہر ءَ سرجم بیوکیں سی پیک فیز 1 منصوبہ پاکستان ءُ چین ءِ دوستی ءِ علامت اِنت۔ انچو سی پیک دومی بہر ءِ کار دیما رو، ہمے وڑا اے چین ءُ پاکستان ءِ پجی ءَ خطہ ءِ واستہ فائدہ مند بیت۔ ربالکار دفتر خارجہ شفقت علی خان ءَ گوشتگ، پاکستان اسرائیل ءِ جرمانی احتساب لوٹی۔ آئی ءَ ہفتہ وار نیوز بریفنگ ءَ گوشتگ کہ پاکستان 19 جنوری ءَ چہ غزہ ءَ جنگ بندی ءَ را وش اتک کنت۔ پاکستان جیڑہ دو ریاستی گیشگیواری حمایت ءَ برجاہ داریت۔ شفقت علی خان ءَ گوشتگ، پاکستان مہاجرین ءِ واستہ سفارتخانہ مراکش واکدار ءَ گوں رابطہ ءِ تہا اِنت۔ افریقی ملکاں گوں تجارت گیش کنگ ءَ ہاسیں ترجیح دئیت۔ بینچ ءِ اختیارات کیس ءَ ایڈیشنل رجسٹرار سپریم کورٹ ءِ ہلاپ توہین آمیدگس کیس ءَ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ بادی النظر ءَ دو باسکی ججانی کمیٹی ءَ جوڈیشل آرڈر نظر انداز کتگ۔ سپریم کورٹ ءِ دو باسکی بینچ ءَ بینچز اختیارات ءِ کیس گوش دارگ ءِ واستہ مقرر نہ کتگ۔ ایشی سرا ایڈیشنل رجسٹرار ءِ ہلاپ توہین آمیدگس کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ مئے کرا بنکی جست ایش اِنت کہ جوڈیشل آرڈر ءِ موجودگی ججانی کمیٹی کیس واتر زرت کنیں، چی جوڈیشل آرڈر ءَ انتظامی آرڈر ءَ گوں بدل کنگ نہ بیت؟ بنجاہی وزیر محسن نقوی ءَ امریکی کانگریس مین جو ولسن ءُ کانگریس مین روب بریسنان ءَ گوں جتا جتا گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امور ءُ پاک امریکہ سیادیاں گیش کنگ ءِ بابت ءَ ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ جتائیں پڑاں کمک گیش کنگ ءِ سرا گپ بیتگ۔ اوورسیز پاکستانیانی جیڑہانی گیشگیواری ءِ واستہ گامگیج ءِ سرا ہم گپ تران کنگ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ 2 کیس ءَ بانی پی ٹی I Bushra بی بی ءِ بریت درخواست ءِ سرا ایف آئی اے ءَ چہ پسہ لوٹ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس راجہ انعام منہاس ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ توشہ خانہ کیس 2 ءَ بریت درخواست گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ بانی پی ٹی I ءِ وکیل سلمان صفدر ءَ توشہ خانہ کیس 2 ءِ ٹرائل ءِ سرا حکم امتناع ءِ دزبندی کتگ۔ ایشی ءِ سرا جسٹس راجہ انعام ءَ گوشتگ کہ کرمنل کاروائی ءِ موہ چش کنگ ءِ ہچ وڑیں آمیدگس ءِ پیشگال نیست۔ ما تئی درخواست ءِ سرا نوٹس زیراں، دومی فریق ءَ ہم اش کنیں۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ ڈی چوک پرشت پروش ءِ کیس ءَ بانی پی ٹی I ءِ لوگی بشرا بی بی ءِ عبوری ضمانت ءَ 7 فروری داں توسیع کتگ۔ ایڈیشنل سیشن جج عامر ضیاء بشرا بی بی ءِ درخواست عبوری ضمانت گوش داشتگ۔ وکیل انصر کیانی ءَ دزبندی کتگ کہ بشرا بی بی 190 ملین پاؤنڈ کیس ءَ دزگیر اِنت، ایشی ءِ حاضری ءَ چہ استثنیٰ منظور کنگ بہ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ یک پیمیں رجحان بوتگ۔ حصص مارکیٹ ءَ 100 انڈیکس 69 پوائنٹ ءِ گیشی گوں 113,513 اتکگ۔ بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس ءَ 114,090 پوائنٹ ءِ برزی ءَ سر بیتگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسر ءَ 100 انڈیکس 113,443 پوائنٹ ءَ بند بیتگ۔